سلام حوات كلكم أبزلهم والسلام انطعنا نتمنخو كم كل جزي كبرات حواتي سلامكم بزح يبال اللي مساهم زلخو حفتهم سلامي بارنا يلوم ما عند فيديونا دما تأحلنا جبنانا دول نخوانلنا كيمي كيرنا نبسلو ويدما خنطبسو خنلا ديالنا بحنساب كينا خسامودات رأيا كمزي نريد زلنا مالتيو أبزي أدالي زلخو كم سريو زلخن تصحلي أبزي أدالي اللخو مالتي زي حج حدش تصحلي زجزا أخوه مالتي كم دما جبنا مالتي كمزي نريد زلنا جبنا زي حجي حدش جبنا جزي زلخو كلتيو مالتي سلازي بحنساب كيناها كنصور حقينا ويدما دول كوانا لنا مغناتو أدتاتنا سنتي جبران يران مسجوزو مالتيو بناي عخر تلقيرن ملؤ ليتي أو طيبسوني ينز حضرة أزيو خاء بتعمي ترير تصبق خاء يبسللن مالتي سلاسي نحنا دما بخوم او كواتا زي كبرناي مالتا زي كالنا جن كمستريو أزل خنا بزي حجي فورناي واللي الله مالتي كمستريو أزل خن كبرات حوات بكل 100 سنتيغراد قرب بالعلم بتاعتن تدلينا ون كل 150 من قبرنا خيلنا مالتي سلازي خمستريو أزل خن صح ليكم دما جبناي أو تير لخو مالتي ازي دما تدلينا 3 ساعات أو خنصنحو نخيلنا كن أنا حجي بكل معلتي طبيسيو مالتي حند معلتي كل ساعات حكم دما خلاي معلتك كل ساعات مالتي 4 ساعات أب فورنو طبيسيو مالتي كم تزوركن كاب كل 150 ولا حند تي فورننا خصام مودأتاون انتو لعيو تصايقم يبلون مالتي سلازي دحر خلتا معلتي دحر 4 ساعات ما تبب خلتا معلتي اجيروي أنا كم ستريو زلخنكا واتي إلا مالتي رايو حبر ولا قيورو نتزت أبسكو مالتي مجمريا بفلايتي جبنا كأي حزبالي إنيرو حجي دبن كوينو مالتي خمستريو زلخن عدتاتنا بتايز بهالكيرن كمزي أجيرن مسهارو ماسي كمزي نغاريت تريو ياتبل مالتي سلازي كم تزبالكو خن مالتي أنا حجي كلتا معلت جيريو انت لينا خمانة تصمم لنا جزء ندحر لنا بحنتي جزء 4 ساعات كنقبرو لنخيلنا كن كنوت نخيل كلا نخيل بخلطة مع التجارية اللي خانا مالتي سلازي زي حكي زي ألمينون زي جبناي كوه مبلتي خبر الله مالتي كم ستريو زلخن زي عم زي أكبر بيله عاد زي سقط تاعي حكي تا جبنا من تاني كمبل كيتب لني إلي كم زي أكبر الله زلخو مالتي مقرات كم ذات رياض زلخن أبزي حجي واللي عيك بللاي مالتي كم تزبر كوخن إذا حجانة قلتها معلتي ببخلت ساعات كيري أفورني أبيسي يزلهم مالتي أبزي دما داكار لن حجي قطعم داكا سلازلن يبت داكا زقبر زلهم بر ولا بونا كيرنا دخون بونا كيرنا نفلحو نخيلينا مالتي كبرات حوات كم سريو زلخن حجانة قلتها معلتي دما هم كيري مالتي بتعمل قبيله أبسيلويه مالتي كله جزء أنا هيل زي جنجبل تلنا جنجبل كنقبرو لنا خيلينا قطعم جنجبل سلازي باللي حجي هيل ناي شاهي كمام شاهي تتقيمة سلخو أبتخلاي معلت دما جنجبل كيرلو مالتي كبرات حوات سلازي كان زتريا زلخن أبزي دما تسحلي كورماي إزلو فتوشتو مالتي كورماي كيرلو تسانيحي أبزي دما وعي ماي إز كبرلو زلخو قلتي فمتان كفال حالي دهلي مالتي سلازي كم ستريو زلخن بخمز خبسلي دحري نايكلتا معلتي أفورني مسبسل كوا بخمز خاحجي كالاديو ويدمان تيزباك فاونو إيا مالتي حجي قربتي يبسللنا يترلنا خا مالتي تيزبها سلازخونة جيكا سلازخونة مالتي عريو سيناطلنا تفورنا مسكبرنايو حجي شورو جيريك بلويا مالتي كالاديه خمستريو زلخن شورو كيرا لقد شورو ياخي قبرو قن باعلو ندابل خيلي ندحافس خيلي خمستريو زلخن سلازي بخمز غيرنا قرب ننوح زخانة جزي جوكا أكرر لله مالتي كله ولا زيتو كيرر لي كل نجر كيرر لي مالتي لك حمزة نايت صبحي قام مالتي كنتو
كبل اللو ولا نزح لي كم كل تمعلتي كم غير اللو مالتي هيك حدا معلتي بزي شورى غيره حدا معلت دما بناي بربره سقاق الملز اللو أبو تقبل بسيل اللو مالتي سلازي كم ستري أزلخن جبناي كابزي عند بلتيا نحد لنا خا بناي طاف حاروج طاف كيرنا زلنا حاروج كيرنا كمان كنا لاديو خمس كيرنا خنف بلون خيلنا مالت كنا لاديو نخيلنا كان دقن اتيا ناي مبسال أفورنا حق هيش تازم تأخلكم كمان نعا تكمالا سلزدلو خيا مالت نبر كم تيكيرو ملداي زطفو سبكو علو أيبلني حافشاو جن اتي أفورنو زتقمر لأني أو زبسلجن من البت زيت فلت حواتنا قتلات خلا مهاريت كتكون تخيليا ويدو محاجز كتكون تخيليا إلي سريحة يا مالتيو أنا كل جزء جز خلخو جدا كنت أوصل لنا مالتي أفرني كم تجبركون 3 ساعات نتحرك زلنا 3 ساعات ونص نحيا مالتي أنا حجي ببخلت ساعات كلتا معلت ببخلت كلتا ساعات 4 ساعات هي بيو عندك أنا خازقون نجرا فرنو ندحر سريحنا مو روسن ندحر له كمان أفتي فرنو نخاطو كنوبلو نخيلنا والحنتي يبلوني مالتي ماليس يسترلنا حمت زولكوخن ጭቃ ስለዝኾነ ብጭቃ ስለተሰርሐ የአውል አብዝክ ሳውት መጽሲ መንገዲ የኩሉ ነገር ዳርጋ ጥሉል ኮይኑ izመጽ ማለት እዩ ስለዚህ ተቀዳዲምና ኣብ ሓዊ ከይገበርና ዝኾነ ከምዚ ከይገበርና ኣሎ ኣንስ ሓደ መዓልቲ ኣምጸቢለ ከምዚ ገይረ ከላድዮ ገሌለ ማይታይ ዝፓርክ ብሰበርክሉ ዝተተኩስን ማለት እዩ ካብኡ እንተሓርግን እንታይ ዝገብር አንዚያ ገይረ ኣፎርኖ ንቅድም ይጠብሶ ኣፎርኖ ጠቢሰ ሽዑ ብከምዚ ከዓ ይገብሮ የላድዮ ማለት እዩ ድሓኒ ከዓ ዝኾነ ነገርስ ኣይረኸብ ኩሉን ጽቡቕ ዝገዛእኽዎ ዝኾነ ነገርስ ድሓኒ ማለት እዩ ኣይተሰበረንን ሓፈሻዊ ክወድቕ ገለ ተኾይኑ እምበር ኣይነቅዕን እዩ ማለት እዩ ስለዚህ ከምዛ ትሪኣ ዘለኽን ፀብሕና እንዳ ሓፈሰት ከም ትሪኦ ብጣዕሚ ቀጢን ነይሮት ማይ ማለት እዩ ሕጂ ትሕብሩ ንባዕሉ መሬትሲ እንዳ ወፀ ዳርጋ ትፀብሒ ዝበልክዎስ መሬት ተቀይሩ ማለት እዩ በጣም ኻጥቅ ኢልዩ ኣብዚ ሕጂ እንታይ ዝበሃል ከምዚ ቅልጡፍ ቅልጡፍ እንዳገበርኩ ገለ ዝገብረልኩም ዘለኹ በጣዕሚ ከምዚ ክገብሮ ከለኹ ዳርጋ 3 ሰዓት ነፅኒሐ ይኸውን ኣብዚ ማለት እዩ ጥቕ ኣቢለዮ እንዳን እቲ ፀብሕኻ ከምቲ ዝለክን ዘለኹ ረኣዩ ቀጢን ነይሩ ክልተ ግዜ ሓፊሱ ነገና ማይ ውዒ እንዳወሰኩ ከምኡ ገይረዮ ሽዑ በብኽልተ መዓልቲ ከዓ መሊሰ ኣላድዮ ከምቲ ዝበለክን ዘለኹ መሊሰ ካልኣይ መዓልቲ ከዓ ነቲ ጀበናይ ከምኡ ቡና ገይረ ሽኮር ከምኡ ድማ ጅንጅብል ገይረ ከም ብዕሊ ጽቡቕ ገይረ ከዓ ካልኣይ መዓልቲ ኣብሲለዮ ማለት እዩ ኣፍሊሐሉ ቡና ድሕሪ ሳልሳይ መዓልቲ ኖርማል ቡና ጥዑይ ቡና ሰኽቲተሉ ማለት እዩ እዛ ጻሕሊ ድማ ከምዛ ትሪኣ ዘለኽን ራዮ ሕጂ ራዮ ሞኒ ቀጢን ዝነበረ እንደገና ከምሊ ዝነበረ ስትይ ኣቢልዎ ከምዚ ከዓ ተቀይሩ ማለት እዩ ስለዚ መበል ካልኣይ መዓልቲ ድማ ከምቲ ዝበልኩኹን ብናይ ስጋ ዝነበረ ዝኾነ ነገር ተረፍ መረስ ዝነበረ ገይረ ከምኡ ገይረ ከዓ ጥቕ ኣቢለ ኣብሲለዮ ማለት እዩ ክቡራት ኣሕዋት ስለዚ ከምዛ ትሪኣ ዘለኽን ሓጋዚት ክትኮነክን ትኽእል እያ ብዝብል እያ ማለት እዩ ሓቂ ዒሽ እንድሕር ንፈልጠሊና ኮይና ንፈልጠ ኢና ተንደይ ንፈልጥኻ ከምዚ ክትገብርኦ ትኽእል ኢኻ መጀመርያ ግዜ ምስ ኣበልክንኦ ወይ ዝኾነ ጀበና ድዩ ዝኾነ ጻሕሊ ድዩ መጀመርያ ኣብ ፎርኖና ክነብስሎ ኣለና ከምቲ ዝበልኩኹን ኣደታትና ኣብኡ የውዕልኦ ይሕድርኦ ማለት እዩ ብናይ ዓኾር እንታይ ዝበሃል ገይረን ብናይ ዓኾር ድኹዒ ገይረን ማለት ብናይ ጠል ድኹዒ ዓኾር ገይረን ድብድብ ኣቢለን ኣብ ሓዊ ገይረን ማለት እዩ ብጣዕሚ ኣብኡ እዩ ዝበስል ብጣዕሚ ከዓ ጽቡቕ ኸውን ማለት እዩ ከምዚ ከምቲ ዝበልኩኹም ጥዑም ዝኾነ ድምፂ እዩ ዝገብር ካሃርምኦ ከለዋ በዚ ናይ ዝኾነ ሓፂን ገይረን ማለት እዩ ኣዝዩ ደስ ዝብል ድምፂ ይህብ ስለዚ እንታይ ሕጂ በሲሉ ኣሎ ማለት እዩ ሕጂ ቀልጢፉስ ኣይስበርን ተዘይወዲቑሲ ከምዚ ቀልጢፉ ይነቅዕን እዩ ማለት እዩ ሕጂ ንዓይ ድማ ከምኡ ማለት እዩ ብከምዚ ገይረ ዝሰራሕክዎ ክወድቕ ተኾይኑ እምበር ዝኾነ ነገር ነቂዑ ኣየጋጠመንን እዩ ስለዚ ክትጥቀማላ ከዓ ክቡራት ኣሕዋት ንዓኻትክን ሓጋዚት ክትኮነክን ብዝብል ሰሪሐያ ዘለኹ ክቡራት ኣሕዋት እዚኣ ሕጂ ወዲኣ ምልዳይ ወዲእ ማለት እዩ ከምዚ ትሪኦ ዘለኽን ወዲእ ከምቲ ዝበልኩኹን ክልተ መዓልቲ እውን ኣላድየ
ስለዚህ ወዲ ኣምዚያት መስል ኮይናት ለይ ጻሕለይ ረአዮ ወላ ተሕብሩ ቀይሩ ሕጂ ደቢኑ ደባን ኮይኑ ማለት ብጣዕሚ በሲሉ ማለት እዩ ምስትሪዮ ወሰለኽን እዚ ኣጀበና ከማን ከው ማለት መጀመርያ ሪእኽና ያኽን ቀይሕ ያ ነራ ስለዚ ጸሊማ ደቢና ማለት እዩ ከምዚ ኮይናት ለያላ ጠረው ያ ትብዘላ ስለዚ ከምዚ ይብለክን ናይ ጀበና ከምኡ ድማ ጻሕሊ ክንገዝእ ከለና ኩሉ ግዜ ተቀዳዲምና ናብ ምልዳይ ናብ ማይ ሽሮ ዲና ጸብሒ ወላ ሓርጭ ዲና ክንገብር ዘይኮናስ ቀዲምና ከምቲ ዝበልኩኹን 3 ሰዓት 2 ሰዓት ኣፎርናና ክንእትዎ ኣለና ጽቡቕ እዩ ዝበስለልና ማለት ጽቡቕ እዩ ዝኾነልና ማለት ክብራት ኣሕዋት ስለዚ ናይ ሎም ማዓንቲ ቪድዮ ነዚኣ ትመስል ነራ ክትፈትዋ ኣኻ ሓጋዝ ክትከውንካ ተስፋ ይገብር እሞ ክብራት ኣሕዋት ከም ትኽእል ግዜ ዝብሎ ብላይክ ሰብስክራይብ ሼር ኮመንት እንዳገበርኩም ምትብባዕኹም ኣይፈለየን እንዳበልኩ ክሳብ ካልኣይ ቪድዮ ንራኸብ ክብራት ኣሕዋት ሰሰናዩ ብሩኽ ቅነ ደሓን ኩኑ